ਰੂਏ ਦਿਲੜਾ ਚਾਂਦ ਦੇ ਦਿਲਦਾਰ ਗੁਲ। فرمائي ٿو، ڪتاب ڀلا، سڀ ڳالهيون ڀليون، پر يار پهرين هن دل جي توجه، هن دل جو دروازو الله وارن ڏي کول، الله وارن ڏي وڃ، الله وارن جي نگاهه پوندي، تقديرون بدلجي وينديون، سڀئي خدا جون نعمتون توکي هٿ اچي وينديون. پوء جن جن به الله وارن جي سنگت اختيار ڪئي آ، انهن کي نقصان ته ڪونه پيو آ. منهنجا پيارا هي ڏسو ٿا نوراني چهرا پٽڪن وارا حضرت قبلا سائين سيد حسين شاهه بادشاهه جي صحبت ۾ آيا، چهرن تي نور اچي ويو، نبي سائين جي سنت اچي وئي. منهنجا عزيز دوستو بزرگو ته الله وارن جي، حالانڪه ڪي سڀئي مدرسي ۾ ڪونه پڙهيا، الله وارن جي صحبت جلسن ۾ ايندا ويا، الله سائين انهن جون تقديرون بدلائي ويو. تقديرون به بدلائينديون. جيڪي به الله وارن جا جيڏا جئي جئي علائقي ۾ خدا وارن ڏي ويا، منهنجا پيارا انهن کي رنگ لڳو، پر اهڙو رنگ جو هن وقت ۾ منهنجا پيارا فتنو فساد جو دور آ، بد عقيدگي جو دور آ، ان ۾ به انهن جو ٻيڙو تريو آ جن جو ڪنهن نه ڪنهن الله واري سان لاڳاپو آ. تڏهن ته پنجاب جي عاشق فرمائي ٿو. لڄپالان دي لڙ لڳيان ميري پلي ڀري رهندي، ميري آسان اميدان دي سدا ٻوٽي هري رهندي. ڪوئي به لوڙ نئين پوندي مينون در در تي جام the, ڪوئي به لوڙ نئين پوندي مينون در در تي جام the. ملت پالا دا منگتا ہاں میرے پلے بھرے رہندے، دعا منگیا کرو سنگیو کسے دا پیر نہ رس جاوے، دعا منگیا کرو سنگیو کسے دا پیر نہ رس جاوے، جنہاں دے پیر رس جاون او جیوندے وی مرے رہندے۔ ولی اللہ دے پیارے نی تے سنیاں دے سہارے نی، ولی اللہ دے پیارے نی تے سنیاں دے سہارے نی، جڑے ولیاں نوں نہیں مندے او جہنم وچ سڑے رہندے۔ هي پنجاب جو عاشق پر سنڌ جي منهنجا پيارا بزرگن جو سونهون شهنشاهه ڀٽائي گهوٽ ٿو فرمائي، فرمائي ٿو، ادا ڪٿي الله وارو نظر اچئي، ڪٿي رباني عالم نظر اچئي ته دير نه ڪجانء، ان جي صحبت ۾ هليو وڃ، ان جي خدمت ۾ هليو وڃ، ڇو جو رهيا اٿئي رات صبح ويندئي سوجهري، لوم لوم دل لطيف چئي ڪر انهن جي تات، هيء جوڳين سندي ذات بي ڦيري ڀاڳ ملئي، جا آهن اوطاقن ۾ تاڪي ساڻن اور، ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ پاڻ مٿان گهور، پوء ويا ڪي هنگلور ته ڪرم ملندئي ڪاپڙي. پر مولا طور سينا سدا سناسن، سجدي ۾ سيد چئي گوڏا گودڙين، يخرجهم من الظلمات الي النور، اهڙي پر پرن فخر موسيٰ صعقا، جوڳي. جنگ جلن، ما زاغ البصر وما طغا، اهڙي روش رون، بي يمشي بي ينطق، اهڙي ڳالهه چلن، پوء سيد چئي سندن ڪل پڇي ٿو ڪهڙي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، والنجم اذا هوا، چئو سبحان الله. قسم آ مون کي ان پياري تاري جو جنهن وقت ۾ اسان سان ملاقات ڪري وري هيٺ وڃي رهيو هو. حضرت امام جعفر صادق رضي الله تعالي عنه فرمائن ٿا پيا ته والنجم هڪڙو هوندو آهي صرف نجم ٻيو النجم. نجم عام ستاري کي چئبو آ، پر جڏهن الف لام معرفي جو لڳي وڃي ته پوء اهو ستارو خاص ستارو بنجي ويندو آ. الله سائين فرمايو ته مون کي قسم آ ان پياري تاري جو. امام جعفر صادق ٿو فرمائي هو النبي صلي الله عليه وسلم، الله جو اهو اشارو منهنجي پياري ناني محمد مصطفيٰ ڏي آ. ڇو ته رسول الله صلي الله عليه وسلم جي جيڪا ڪيفيت آ ۽ جيڪا شان جي حالت آ، ان جي هڪ حالت ناهي، ڪئي حالتن ۾ منهنجو حبيب آ، ڪئي هيئتن ۾ حيثيتن ۾ منهنجو مصطفيٰ آهي. منهنجا پيارا دوستو! پر جيڪا اصلي جيڪا محبوب عليه الصلوة والسلام کي الله سائين حالت عطا فرمائي، صورت عطا فرمائي، سا اصل ۾ تاري جي صورت هئي. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري. منهنجي مصطفيٰ جون ڪيئي صورتون، شان جون ڪيئي حالتون. اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها ٿي فرمائي هڪڙي ڏهاڙي مان سرور دو جهان صلي الله عليه وسلم جي حجري مبارڪ ۾ آيس. دعا ڪر خدا اهو حجرو ڏيکار. اي رسول الله جي روضي جو رسول الله جي روضي جو هجان دربان مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان مديني ۾. اوهان به منهنجا پيارا الله واري جو عرس آ، الله وارا اڄ توهان اسان کي ڏسي رهيا آهن، اڄ دعا گهر من هن سال خون نڪري اچي. اي رسول الله جي روضي جو، رسول الله جي روضي جو هجان دربان مديني ۾ چوي ٿي دل ته دلبر جو هجان مهمان مديني ۾. اکين ويهي ڏسان روضو هجن نظرون نظارن ۾، منارن ۾ ويٺو نهاريان مثل مستان مديني ۾، مثل مستان مديني ۾. دعا ڪر الله سائين توکي مون کي اهو سفر نصيب فرمائي. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري. جڏهن ڪو قافلو نڪري مديني جو ذڪر نڪري ته اکين ۾ ڳوڙهو آڻ روئڻ واري صورت بنائي مديني واري سائين کي عرض ڪر محبوبا ڪڏهن مون کي به پنهنجي حاضري جو شرف بخشو. عاشق جڏهن روئندو آ محبوب کي منهنجا پيارا دوستو خيال ٿيندو آ ان کي جلد گهرايو ويندو آ. ان جي ڪري هڪ عاشق جو شعر هو منهنجا پيارا دوستو فرمائش هئي ۽ هڪ حضرت قبله سائين حافظ عبدالمالڪ صاحب جن مون کي شيدا فقير جو ڪو شعر ڏنو چئن ٻولين ۾ نصير آباد جو فقير آ چئن ٻولين ۾ منهنجي مصطفيٰ کي ياد ڪيو ويو اهو به توهان جي خدمت ۾ انشاء الله عرض ڪندس منهنجا پيارا هن عاشق شاهه فرمايو آ. طيبه ڪو جاني والي طيبه ڪو جاني والي ڀائي ميرا پيام لي جا. में तड़प मदीना, आंखों में शौक दर्शन, दिल की तड़प मदीना। कहना ये मुस्तफा से अपना गुलाम ले जा, तैबा को जाने वाले, तैबा को जाने वाले, मेरा सलाम ले जा। दरबार मुस्तफा में भाई मेरा सलाम ले जा, तैबा को जाने वाले। कहना नहीं सहारा, दुश्वार जिंदगी है, कहना नहीं सहारा, दुश्वार जिंदगी है।